الله أكبر. الله أكبر. الله أكبر كبيرا. والحمد لله كثيرا. وسبحان الله بكرة وأصيلا. الحمد لله الذي سهل للعباد طريق العبادة ويسره ووقاهم أجور أعمالهم ووفاهم أجور أعمالهم من خزائن جوده التي لا تعد ولا تحصى، وجعل لهم يوم عيد سعيد يعود عليهم في كل سنة ويتكرر، وضاعف فيه مواهب الإنعام على العالمين. أحمده وأشكره، جعل العيد بالسرور، وأوجب فيه من الوعيد، وأوجب فطره وحرم فيه الصيام. وأشهد أن لا إله إلا الله، وسع مواعيد الرضوان على من شرح صدره للإسلام. وأشهد أن سيدنا محمدا رسول الله، سيد الأنام ومصباح الظلام. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، اتقوا الله سبحانه وتعالى وأطيعوه في السر والعلن. هنيئا لمن فاز بالعفو والغفران والرحمة والرضوان والفضل المزيد. هنيئا لمن صام رمضان إيمانا واحتسابا. هنيئا لمن قام رمضان إيمانا واحتسابا وقد غفر له ما تقدم من ذنبه. هنيئا لمن قرأ القرآن وأكمله في رمضان. هنيئا لمن تصدق بصدقة في رمضان. يا عباد الله، هنيئا لمن تخلى عن الأوزار وتطهر من السيئات واجتنب القيل والقال والإثم المبين. هنيئا يا عباد الله لمن تحلى بالتقوى ليكون ممن دعاهم إلى حضرة قدسه الملك العلام. هنيئا يا عباد الله لمن أسعدهم ربهم بمحاسن فضله ومحاسن خيراته، ومنحهم الإقبال والإكرام، وخلع عليهم خلع الرضوان والقبول، فإنه أكرم الأكرمين وأرحم الراحمين. فيا عباد الله، فيا سعادة العالمين المقبولين الذين أخلصوا العمل لله في السر والعلانية، ويا بشرى للصائمين الذين قمعوا أنفسهم عن هواها وعن شهواتها. وأخيرا يا عباد الله، يروي لنا أبا أيوب الأنصاري رضي الله تعالى عنه وأرضاه عن النبي صلى الله عليه وسلم قال: من صام رمضان وأتبعه بست من شوال كان كصيام الدهر، أو كما قال عليه السلام. رواه مسلم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. الله أكبر كلما ذكره الذاكرون الأبرار. الله أكبر كلما غفل عن ذكره الغافلون. الله أكبر بكرة وأصيلا. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. Musiɓɓe julɓe tedduɓe, ɓaawo yettude Allah, juula e ɓurnaaɗo tageefo ngon sallallahu alayhi wa sallam, en yetti Allah subhanahu wa ta'ala waɗanɗo en iidi ko yiltitotoo fillitoo hitaande woo hitaande. En yetti Allah subhanahu wa ta'ala, ñalaande iidi ko ñalaande welo welo e weltagol. Hiɗen seedoo wondema alaa woo reweteeɗo e goonga, nafa rewɗo on lorra mo rewaari, sinaa o wi'eteeɗo Allah subhanahu wa ta'ala, wondema Muhammadu sallallahu alayhi wa sallam ko jiyaaɗo makko, ko nelaaɗo makko. Ɓaawo ɗun ɗoo, onon yo jiyaaɓe Allah, hani'an liman faza bil afwi wal ghufran. heede welo welo, wonande kala on heɓuɗo yaafeede e yurmeende, heɓugol yarluyee Alla, o heɓi e ɓural ko waɗi e nder lewru suumayee. Welo welo, wonande kala on hoorunooɗo suumayee, o hoori li wajhillah, Alla windani mo baraaji ɗin. هنيئا لمن قام رمضان إيمانا واحتسابا، كما قال عليه الصلاة والسلام: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. Kala on dariiɗo naafunooɓe ɓen, hoorunooɓe ɓen, wurnitunooɓe ɓen Laylatul Qadri on, ɓee ɗoo wonanii ɓe welo welo hannde, yo Alla yoɓ ɓe ko ɓuri moƴƴude e njoddi, waɗa ɗum non hara ko naatal Jannatul Firdawsil Aala. Welo welo لمن قرأ القرآن، رمضان شهر القرآن، شهر رمضان الذي أنزل فيه القرآن. Ko e nder lewru suumayee woni ko Qur'aana on woni ko tippinaa. Ɓen janngunooɓe Qur'aan, bimbi e kiikiiɗe, jemma e ñalorma tawata ɓe welsindaaki. هنيئا لمن تصدق فيه ولو بشق تمرة. Wone welo wonande kala ɓen ittunooɓe sadaka e nder lewru suumayee. هنيئا لمن تخلى عن الأوزار وتطهر من السيئات واجتنب القيل والقال وكثرة السؤال والإثم المبين. Welo welo wonande ɓen kala accitunooɓe bakkaatuuji muuɗum, ɓe laɓɓini wonkiiji maɓɓe, ɓe woɗɗiti mi qiila e o qaala, mi nanii nanaama e bakkaatuuji feeñuɗi e suuɗiiɗi. هنيئا لمن تحلى بالتقوى. Ɓen ɓe Alla okkunoo ko wi'etee kon kulol Alla e nder lewru suumayee, Alla subhaanahu wa ta'aala on noddi ɓe, o noddiri ɓe Al-Malikul Allaam, o mawɗo tedduɗo wi'eteeɗo subhaanahu wa ta'aala. هنيئا لمن أسعدهم بهم بمحاسن فضله. Ɓen heɓuɓe ɓure e jikkuuji moƴƴi e nder lewru suumayee. جعلني الله وإياهم، جعلني الله وإياهم من الذين أحسن أخلاقهم في رمضان وبعد رمضان. فقد مضى رمضان ولم يبق إلا رب رمضان، فعلينا أن نتوكل وأن نجتهد في غير رمضان كما كنا فيه في رمضان. أسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم من المقبولين. اللهم لا تفرق هذا الجمع إلا بذنب مغفور وسعي مشكور وعمل متقبل مبرور. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما. اللهم لا تجعل فينا ولا معنا ولا من بيننا شقيا ولا مطرودا ولا محروما. اللهم اجعلنا من عتقائك من النار برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل منا صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وصدقاتنا وسائر أعمالنا. اللهم اجعل لنا من كل هم فرجا ومن كل ضيق مخرجا ومن كل بلاء عافية برحمتك يا ذا الفضل والإحسان. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وكل عام وأنتم بخير. تقبل الله منا ومنكم صالح الأعمال.